كنتي أنا برنامج كنتين كنزتمو نزيدا كنتيو ستام بستانتو سارين تجداسا كنتيو ستانكو توماندي تجدا تيو ستانكو تريت كذا تكتي كنتي كراسي كنتي أنا ترانسكاتشكا تيشتغل هيلام بسويس بدستكاسي وردات أجي بس استوصل كانتان إني رسوا ثاني ناو سنش بونكا جمر كما جهناش تينو واتاسي نبتين كبيرستينغا كنتيو سا بروغرام وصفنغانت كانا كيني كنتيو بروغرام تكتاتيو بيرسا وچيت سنگسيدا سلامو چگرس فين كولان عمت كارلم تكامشين كسا كنتيغن كاو بسنگو سانسخي كانتوس تكتوك بن كار جينغسي استاما تيرتوك بروغرام تيرسام ديك سنگس بروغرام نكرس جينغسي باناغا ان زوريبا كالوخ كنتي ولاو قديبو سريخ امبلا قياسي بقصة تامبنغسستا زبينوسا تكنولوجيا سيفنغس چاگرو لغي سوغاچرا تامبنغسستا نيوسا زكويني كيشنگ سنگس كنتنگ فايتسي دمي كنتي ستامبوغ سراسري كنتي غنا كاسنگ توستي كنتي غنا اقتو گيبلتنو سفريخ ياغس غولانغا ميتدسنا تي كللتانا ماكي بيرساو چيت سنگسي تاگي فتر سو سلامو چگرس مينچكا كنتي غن كالم تكاما سينبتكا سراسري غندا شنتا ياغستا مينچ كنتي غنا ويديما مينچ ابت نبرت كلا دونغوستاغو كي ببرا انسالم توخسا كنتيغنا بسنگس ديميك لانغ هتسكرسوغتا كنتيو زبندا مينچكا انزخكا كوميجستكا ماغاغستانا اوي بيرساوچيت سنگسي ايغوك سورادا كلا سلامو چگرس كنتي كيونغا مشوك زراموركا ديسم بلياغوس امستوخ كنتيو زبندا لمتكا مشيلكسا كنتيغن كا بسنگو سانسخين ساغستوني كلا كنتتسنگو سانسخ جيمركا سكوريميكا مينچكا كنتيغن كاغستانا اني كنتيغن كا بسنگستا كنتتسنگو سانسخي سيف سنگس انزاغستا زكوخسا نسخي كانت قوسرك زمتن سنو كايوغوك سواردا وكنتي تفتغنا سوالا في اتوردا بينا ايوغوك سواردا لانغ سكرسوغتا كنتي زبندا سلامو چگرس مينچكا كنتيغن كا كنتي تفرسيغا غوزومانا ايوغوك روداتا دي سانكوات كاسيستا بلانسانچكا كنتيغن كاسكونا لانغانتاچكا كي انكو كنتيغنا اللي كنتيغنا دي كي جي كي جاغي ندوي جرما كان كنتي جنرا بلانسانچكا كي جيتكا فيدا ندوي جنرونكي جيتكا شو واكوتي كنتي جنركا بلكنتيغنا كوتي دنا هداترا كوغا نمتاشوا كنتي جنرا لالا اللي دي سي كراسي كنتيغنا بلانسانچكا تيشتغل هيلام بسويس بدستكاسي وردات اجي لمدن كسا كنتيغن كو بسنگس تكتوك بن كالي كوسنگا كما غاغو كلا جلسكا كلمو يو اكتاكي لو اكتاكي نكرا من تاكتاكي ورداتا وغادر فمرو تونانا كابليسا مرارو تونانا شو ماجل قال بي تونانا يترجع جامس كوسينا هذا فچاي لا فايس كو فلاغو كنتي جنراتا فين كامت كارا سلامو چگرس لمتكا ماشين كو كنتيغن كو امستو كنتيو زبندا بسنگس كالون كو غو كلا رداتسكا لو اسكاز جنسينو تكرامبلا شواتكا شو انغوا كاسينو لا انتي تا كوسو سانو سونولوجي مرسو دا مواكر اتوتو تشيكو شاغولا مشي اكابي تاقسم ايو بكله بكو انا كو كنتي جنرا تو تري كما مشي چگر تيروندا غوكسا سا كابي داوس انا چگر بيتيامو سيتتيو چگرس كنتسي مساري ودمو كنتيغناس كاغا ولا كنتيغن كاس غباد وقتن سونغو سانزان زاستكا ما غو كلا تو ردر داتسكا شنو هي متافو زول مدون ولا متافو مثل وردادا تمارين سبت كنتيغنا في اخر تشوفنا ايش چگر جيتو شوي بتلنتا بيروش شنو كنتيغنا يا لا يتلو بتذكر شو عارف اتكالي تكونفيرنسوكي اكيتي لوكي بلاكور لاتيكي وندر لاتيكي ليس كنتيغنا كنا نسوس تاكايتا مش نانكونا يونيسيف يوردر شو اسيا ولا كنتيغنا ولا كنت في ديسباتو سيرنو انا لا كاينا لبيكو نمي نكوتي كونيا يستو انا ما زنكرا ليلي تسكانتا لا كونيا ودي ني سنو كونيا نكوتي انا ولا اشلا بدرا زنك كاسنا كنتانتكا وميرو كوتي انكوت كاسو كوماندس وميرو زون يا هودي تراستا للكيدا لما دي بلا تشوفا شوفا لكن معنا وميرو متافو ينتارو سكريتو اساسو بلا فورو يعني كيلو غوريسي بتاما ساسايس جاغاسي بتاما ساسايس شارع جزانا انتانا نغتكم بجندو شكرا هاني بيرسا
ብሔረሰቦች ይጽንጽ ዳከ ተስተው ሰላሙ ችግርስ ምንጭካ ከንቴግን ካለም ትንጎ አዊ ብሔረሰቦች ይጽንጽ ይኩንቲ መመሩ ተክትላ አላፊ አቶ ወንደማገኝ ማኔ ገለስካ ሰላም ለም ተጋማ ፌተርስቶስ ችግርሲ خسانتي ቻኒስት ፌተርስቶ ከደስ ሆትካ ደስ አባላምቲው ከንቲ ሆትካ እኔም ተጋማ እንግዲህ አዩ ወረዱ ይባቻራው ለስ ዞንታ ላምቦስታ አስታ ዘኮዳ ዋልቲስ ካሾዋ ከንቲግና ደሲ ሲዘሊ ጋላንጋር አንኳ ወይንም ዋልቲስ ካሴዛ ታፋ በስተኖይ እነ ላንጋሸ ተክራ ላንጌታ ሊ ካንተንትናኒ ኑኒ ዳላንጋሸ ተክራ ሶወታ ዘና ሜታዳ ሊሆ ታምባን ኩሳ ሾዋ ዳ ተክራ አንኳ ኪ ኢምፕላንቲስታክ ቺቲኒ አች ከንቲግና ተካንሽላ ላንጋንቲ አች ተክላሊስ ሾዋ ዳ ላንጋር አንኳ ከንቲግና በስስት ካራኪ አንኒ ዋሽኒ ወረዳ ዳይሎ እንዲ ከንቲግና ለምስተካማ ወይንም ሰተቱ ቻኒስ ታምባማ ከንቲግና በስስታው ሲሆናዊ እንግዲህ አይለስ ችግር ዝኮናና ጋማጋምናና ጊያንት ነው ኪስኒ ዝኮኒ ኪላ ዳንግሊ ወረዳ ዳ ጃዊዳ ጓጉሲዳ ባንጂዳ ፋግቲዳ አንዲ ሲፋማ እንቱ ጉሽቱን ውስጥ አጊያዮ ደመካማ አንኪሺ ዳኪላ ለቃውን ኮንቲንግና እንንሺ ጉሹክ ኮንቲንግና ለበሰስታን ወለሲ ጉንኩ አንንጊ እኒ ኮንቲንግና ሰወንም ወጥካ በስተንስ እንሰገን ታስተና ናጊጋቲውን እንጋቲዋ እንግዲህ ጉሽሞ ፋቶ ውስጣጊ ላንጋሸ ተክራ ላንጋ ታዲስ ተክራ ሰወታ ሻንትናኒ እንዴት ላንጋሸ ተክራ ላንጋ ታደ በሰስተ ካስኩሳ ሊጋ ታምባን ኩሳ ኮንቲንግና ሰበስና አን ሊግናው ኮንቲንግና ከንታንት ካውስ ቸፈስካትናኒ ዋልቲ ስካሻይደስ ላንጊ ስካሻይደስ ጃላ tanskawa ngwanga des hasos dadus kentingna ngokalina nga ansa gnis kalina we abalam teki zura murum taltak yiri kentinis naw saxante fayo gushama zura muri de zukun ko hayl kali ko sangama kenti besastati wa indes jara lamat dama zuk muskalina ma karakar ngama besuka na anda zura muri da nta ko san taxton ko shomagel kas aqasti zuko kas kensant kas kenti ko ngar kas ተከላለ መንግስት ቋቃልካስ ቀሳንተ አውስ ምስጋኔ ንሱሳ ጋታምሲኔ ግን እንደስ ክንተ ካሳማ ተሞክሮ ካሳማ ንሳሳንተንስ ኩቲ ችግር ከዝኩን ወረዳ ግን ጉሹክ ወረድ ካንኛ xamna እንሳላ ከንቲገና በስተያላ ግን ምሽክለ በስተና ናጊ አንተና ወሽናኩ ተሰከ የሆነ ያስኩ ጀመርና ጋና ነው ለከንታንት ካ ተማሪ ዋስ ቱንኩ ግን كنتينا بسستاسو عقليم تنام أخوش مفتاح يا غاس نقول نقدر نجح إني كنتينا كوا بسنسي وصلك سنسان ساقستيكا بيرتب شيء سنسي تاجي كتكتش إني كنتينا سبستنسي أولا تيجي كللوس أتش سانتي أو خلقتي مدرك كاشمو وانيا تام بين كقولا ستفونوي عندك كوشيت ساتشونس زونو بيرسافتا كوركا مراركا ميرونو سانتا أو مدرك ولا دسقي فيتنوي كانتا كتام بين كاجي ندا ستفنان تتوتلوا أنا مدرك وردا دا كفاليدا كنتينا دا نيو ستاكم تاجي كاسمو وانيا مدرك إند مدرك تام بين كقولا ستفنان كمان ليغا ستاك كنتينا أغبامو واجي تينتو غاتيبا مينش تريت تشوستما مينش كا قلقلقت تيو كما تام بين كامين ستانتكا دامني تماركا لانغامي تاسكنتان ولا سيغو كام شوامي تاس ديغماني زوكمو كالانما واتا كما اتفكالي ليودا زوندا زكون كل اللي كدا ورد كالا زكون كل اللي كدا كنتينا زكون كل واتا كما لغتمو كالانو دامي نوبيدل ناو سلاهيتن كاتش كما مسواتا غستام بسستون كغني لقا صحب كما نشي انتستان ندير سغناوستا لقا سينتو ديوغاتيا اخسان تفشا كوتاي كاتما اني دزكو مابيرا كاتما نشي كلا كنتينا بسستنس ونو ديبسنس خسان تفشا كاتمو زكو أنا رزقه ما بيرك ما كنا توم من تام كنتينا بس استاتي تا فايو هايل إني ما بيرك رز فون كويس جيركا كنتان كم شلون ناجركا يرا كنتس في قنوي زوراموري كنتمو جمر وبس نوانيا أبرا منجس لكي لولا هايل لكي هم عند مش لدى أنا كأون كوزا مش كلام غير كوسي كما جي أجستانا ناي سومش ليلة تنوس دادو سنجرا مدرك هستما يغزوكو مش نيد سو غترا كلا سنتي مدرك هستما شو كوكرا هستاجي ما أنا مدرك لا لا هستما مش كلا بس ناو كنتينا زكون أنتو كلا كاسيمو كالينوس ayuda kila nunginu de zibe na meta de skrampla tambang ku skantingna sabusun ko mishi tsakra se zaigo ka aninga ku ci business ngaji kila laqlaqa te jamar kan ni ayuda ya ci daga wala zone ta ga wajistama ani sosa ci aylo shufano ki dangli wara katama ci fama jawi khine gushuk be dera sifis katkama laqlaq de chona na ginungo
እንግዲህ ነው ቱትኝታ በስታውለች ዝኮ ክንቲንግና ላኪናው ሳማራቸው ነው አንደስ ውጭ አሁን ኮሳ አይሎ ችግሮ ታምሳን ቋ አሁን ይሳ አኒማ ክንቲንግና ሰጉስናና ክንታንት ዝኩን ቋ ክንታንት አይሎ ክንቴ ፋያንኩ ዝኩን ቋ አኒማ ጉስናና ናቀጥረ ዝኮዳ ላንጋንታ ችላኪ ኢምፕላንታ ችላኪ ናውሳ ካለ ካማጊ ክንስናና ጊ ንሺ ጀመርና ነገር ተሞክሮ ለምሳሌ አንኪሺ ወረዳዳ ቡያው ላንጋንታች እንግዲህ ላንጋ ሹዋሜታ ነው እንግዲህ ለምስታውሽው ንሞኩቲ ክንታንት ካይንታኒ አንኪሺ ደኮሰንት ነው ነው ጂገምናና ቾታብሎ ኮሰንት ነው ንሪ ክንቲን ስኑና አኒጋና ተጉስኑዋ አንኪሺዳ ናው ሳራውስ በኖ ፋኑዋ ክንታንት ከዝኩን ቋንስ ክንታንት ካቁን ኮሰን ዋንሺ ላንጋሌ ጋታምቦ ክንታንቲ ክንቱ ስድሏታቸው ይሾ ጎስናና ጀመረን ንሽ ክንተ ካስንትና ነገር ዝኩን ሆነ ያና አንግዲህ ዙራሙሪ ደበስታውለ ሲጉን ይሳ ንክንታንት ከማየ ማካሜ ልኩሳጊ አማራጭ ካትና ነገርንስ ክንታንት ከክንቱ ስድሎ አግቻንት እንግዲህ ትሬቶች ሆነ ነገር ዝኩን ሆነ ያ ጋስንግሽን ገዳንኛ እንግዲህ ለምታማ ሾሳ ከንቲግና በስንግስ ኢንቶራት ሰንጋ ካንስካራዊ ሰላም ሴቲር ደምከና ዳንጉን ኩና ማወት እንግሻን እንግሾዳሳ እንግዲህ ሳንቲ ችግር ነው ነው ክንደ ጀመርንስ በቃ ሰላሙ ችግር ያለው ዳማክ ችግርላ ምክንያቱም ክንታንቲ ወቅቱ ማቴሪያል ዝኩስ ጀመርሞ ካለኔ ዋኒ ኪላውን ክንቲግና ስዊ ችግር ፕላኻር ፍኺስታው ጋትያ ሚንች ለፋት ትሬት ካሲስታው ሚንች አንስ ኪላ ገዚያ አስተማ ጋዝኮ ነሽ ለምስቱን ቆሳን ወደ ምን ቆስ ግንባቲ እንኳን ጀመርና ክልል ያውስኪ እንዳ ማበራ ፍሻውስኪ ጋምቢና ነገር ዝኮ ነው አንኝ ፕላኻር ወድስታላክ ነው ጀደ ዝኮሳ ከመሰፈናና ክንቲግና ሲጀመርሞ ካለና አሁን ሚሊጋ ክንታንት ክንቲግና ስብስናና ካንት ነው አስካላ ያ ጋስንገ እንዳተው እንደማገኝ እንግሽ ፍንሾሲ እኔ ክንቲግን ካብስንግራ ምትኑ ከዳራ ይሰጋራው እሺን ለምትሞሲ ምናና ዝኩ ነው እንደስነቸው ታብሎ ኩስኒ ወድናንሽ እንደ ዞን ለዝኩን ኩ ሴክተር መስሪግና ኮ ካሜንስታንት ከስኩን እንግዲህ ዙራ ሙሪ ደሽንቱ እኔ አላፊነት ወካትካማ ናውዳ አችዳ እንሳላከ ክንዲግና በስታይላ እንሳላከ ክንታንት ካብስታይላ ሱ ኩስ እንግሽ ናውስ ሜትሪክ ካስንሳን ሳሽኑ ወላጊ መምሪኮ ሙያተን ከነ ምክንያቱም ናይሶ ካንቶ አንስ ናጂ ከንተ ካም ፈንስ ናውስ ሞዴል ነቶ ናስ ቾታ ብልስኩስን ካማ አንድ ስጌሞ ሳሳ ጆራ ሙሪዳ ኩስናን ታገሽ አይሊኒ አሁ ኩስኛ ከለሾ ናውዳ መምሪዳ እንግዳኒ ናውስ ጆራ ሙሪስ ካስካሙ ሽላ ሰላሙ ሳገኔ ካንተ ካማ ጊ ኩስኛ ቲያዋና አኒ ሶሳች ሲ ወላጊ ተበብሮ ቲያማ ጋዝኮ እንግዲህ ኖጂ ምኔትስ አንድ ሳይል ደስኪላይንታው ብስኔናው ዝኮ አንስ እንግዲህ በሽሽተካማ ቴርስ ከንተንከንችሙ ሳገኔ ዋህ አዎሳች ካሰንተነና ናኸ ጋማጋምና ናጊ ዝኮ ነው ላምስታፍት ያ ጋስን ገዳንኛ ንሺ አን ከንቲረም ታምሾ ዙራ ሙሪ ከንቲ በስታት አንግንቶ ሶ ከደምስተውዝኮ አንግ ዙራ ሙሪ ዝኩን ጉስራስሪ አፌኒኬልን ካመል ዙራ ሙሪ ካቴንታ ንሺ ክላሳ ቾታብል ከንቲ በስታያናው ተስስ ማንዳንታ ዳረን ሳስተሽታ ነው በቃ ከንታንት ጋር ዙራ ሙሪ ደከንታና ወላጊ ዲዋተጋ ማይታፈኛ ሲንቶ ዝኮ ሊውና ሲስተማንቶ ዴብተር ዝኮ ንሺ ዴብተር ኦኬላ ዋጋስ ዋው ነው ታምተና ናጊ ዝኮ ነው እንደስኪ ኮፕት ነው ወላጊ ታምቦ ነከላቅላቅተ ተው ከማ ኮፕት ነው ማቴሪያል ዝኮ አንገንም ተጋማ ንቸገራ ወላ ብቻ እነ ሰላሙ ሰዓኔ ዲብስና ነን ከንታንት ከንቱኒ አገሮ ተከማ ነው ጎዳው ዲብላኪናው ሰኩስኒ ደታምብስቱ እንደሲ ፋይስቶ ማቴሪያል ዝኮማ አንገደ በስና አሁን አንገደ ዙራ ሙሪ ዳኩ በስና ናጊ ጋጂ ኮ ካንታ ናጊ በስስቶ ካንታኒ ነሪ ሰዋ ታኒ ነው ሰንሽ ቡንካ ጀመርካማ ጋንጋሽ ጀመርካማ በስስቱን ኮ ናኒ ሶስ ሞዴል ስናጂ ክል ካሰንት ካማ ጋንጋስ ንሽ ዝኮ ነው ዲብኮቺ ለግደ ዲቦ አገትነና ናኸ ጋማጋምና ነገር ንሽ ሶሳች ካሰንትና ነገር ኮንሽ ከንታንት ካ እንኳን አቱ ካሱስ ተማሪ ወሱላ ጊቱ ካንጋ ከንታንት ካ አኒ ርቷኒ ያገተም ሰው ችግሮ ኪላንጋ ቡንት ሞ ጀመርካና ከንታንት ካ ኪላ ራሱ ስለዚህ አኒ ያንስ ከንታንት ካ ካንታኒ ከንታንት ካ ኪ ተማሪ ዋሳ ንጉስቴ ካማ ጋሁ ናጅ ከንታንት ካ ኪላ ጉሻና ከንት ማርካ ኪላ ብሽታን ጭፍካት ካማ ኮስንቱን ኳ አንስ ወላጅዳ ኮቺ ገሳንት ያው ፋይዝ ኮ አሁ ከንታንት ካ ፋይዝ ኮ አሁ አን በስታኒ ዳ በስታኑ ነው ኃይል እንታማ ጋንገረገራው ዲብጃግ ይቶጉ ልኩት ዳማ ከችግር ላተው ወስተፋው ካንት ካማ ከንታንት ካ በተለስ ክንቲግናስ ካሳኒ አይሊና ወሳ ጉጉቶ ከንታንት ካንት ካማ ጋማጋምና ሆ ከንታንት ካ ክሊኪላ ፈፈ ዝንፈተን ጽንደስታን እንግስ ፋታኑ ካንቲ ያው ካሳብ ዝኮኔጊ እንግዲህ አን ንግስ ፋታዊ ዳማይ እኒ ከንታንት ካው ሰድሎ ቻቻ ደስ ቻዝኮሳ እንግዲህ እኒ ከንታንት ካ አጋጣሚ ታጋማ ጎሌልስተ ካማ ቻኒስ ታምባማ ገዝኮ አገር ታጎኒ ችግር ላኪ ቻንጋርተንጋሳ ለቀተንጋንት ካ ቻዋኖ ሰድሎ አትስና ናገዝኩ ነው ና በዴ ለጋቲት ስለዚህ እኒ ከንታንት ካ ከንቱኒ ቻቻ ደስ ዋሽሂኪ መንግስት ይንተስ ከንቱ ኃይለ ፋይትሳዊ አንሳ ጉሽታ ቸውንስ አባላም ተኪቾ ታበል አላፊነት ወካስካማ እናና ስታረስና ባኑ ኔላ ዘመናዊ ርሻ አንስ ካሰና
ያው ትራክተርስ ሜካናይዜሽን ሳንሳን ደግሞ ካለው ገበሬ ፋዊ ክንታን ይባቻ ተባከ ማንታቀኑኒ ምሽ ሴኩሪቲ ሚንች ዲብ ዘመና አጋማ ጊንታ ማጋንስ የግድ ክንትን ማንዲስ nga ስታካም ፈንጎ ካላላኪ ናከፈን ውስጥ ወላጅ ካታካማ ቻቻደስ እኒ ክንት ካስኩን ሰሪ ፈንጎ ካላላኪ ተወዳደራ አንታ ክንቴ ካትም እንሱኒ አባላምቲ አጁ ሰከንቴ ካትም ማንዲስ ነው ያም ሳሪት እንድል ከሳንቴ አንስ ቻቻደስ ሰንጋጅደ ታምሶ ቻኒስ ngaጂ ፊትንጎ ካላቲኑ አንገለም ተናማ አንngaጂ ፊትንጎ ካላቲኑ ችግርኪ አገር ታኪ ለማቦቆታ ታምሶ ቻኒስ ተሳንቴ አንገለም ተናማ ወደስ ዲብሰን ካማ ኺስታማ እንደስ ጃላ ዳማ ኪሉ ተግባር ላኪ አንስ ሚዲያ ቸመራማን ሰው አይሊኒ ተግባር ቻማ ኩስናይኒ ቻፊድ ታምባይኒ ናው ስንፍራንቶ ፋይፌክት ሞ ፋታል kibersina kanti sa programo sifangant kana kini kanti program da berasa buci singsi da salamu chigir salamta kamishir ku sakantengen ko absingrasta na kakila salamu chigrasta sigata gada ya kama basta kes ku sakantengen ko absingu sa ansai kantos terto terten saleristo programo ter sama diksenges an zawri bakalu abertajenge te pashtoga allu ter stamtongne bahista tino indeka kana tagi zakirun lagi de kongostoga